السلام علیکم، امید کرتا ہوں تمام دوست ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے وے ثقلین بلوچ یوٹیوب چینل۔ اڄ دا جیڑھا ساݙا ولاگ ہے دوستو، بڑا ایک بہترین اور اچھا ہووݨ والا ہے۔ اساں ولاگ کیتے رواں دواں ہیں اس وقت وچ۔ رواں دواں یعنی کہ اساں چلدے پئے ہیں، یعنی کہ اساں مسلسل مقصد ہے اپݨا سفر جاری کریندے پئے ہیں، جاری، سفر جاری۔ تاں اڄ تہاکوں اساں او جگہ ݙکھیندے پئے ہیں دوستو، جیڑھی جگہ تے اساں نیٹ کھیݙدے ہیں، یعنی کہ تہاکوں او جگہ ݙکھیندے ہیں جیڑھی ساݙی مقصد ہے پہلے بچپن ہی ساݙا مقصد ہے ٻہوں وݙا اتھاں میچ تھیندا ہئی۔ ہاں، ساݙا بچپن ہی گزریا، اساں اتھاں میچ کھیݙدے رہے ہیں۔ ہݨ تاں مقصد ہے ساݙی ݙاڑھی شاڑھی لہہ ڳئی ہے، تقریباً ساݙا بچپن ہݨ او ختم تھی ڳیا ہے۔ تاں ݙیکھݨ ویندے ہیں، نیٹ دا حال ݙیہدے ہیں، ݙیکھݨ ایں جاہ تے کیا صورت حال ہے، ݙیکھݨ اتھاں ساݙا نیٹ لڳدا ہے یا نہیں لڳدا، یا اڄ ساݙی کھیل تھیندی ہے یا نہیں تھیندی۔ اڄ اساں اوہی ݙیہدے پئے ہیں تے اور جیڑھی ساݙی کݨک کھڑی ہے ماشاءاللہ کندھی والی، اوہی تہاکوں ݙکھیندے پئے ہیں، کندھی دا وزٹ ہی کریندے ہیں تہاکوں۔ ایک بہترین اور ایک اچھا وزٹ اڄ تہاکوں کریندے ہیں۔ چلو یار دوست، یاد کریسو تساں ساݙا ولاگ، ایک بہترین ولاگ ہوسی، بڑا اچھا ولاگ ہوسی۔ اے کݨک میں تاں پک ڳئی ہے، کان ہے اے والی۔ ہاں، اے کݨک پک ڳئی ہے باقاعدہ۔ باقاعدہ اساں آغاز کر چکے ہیں تقریباً اپݨی اس جگہ تے ونڄݨ دا۔ اتھاں ساݙا نیٹ ہی پیا ہے۔ نیٹ دی وی حالت تہاکوں ݙکھیندے ہیں، جیڑھی نیٹ دی حالت بݨی ہوئی ہے۔ تاں او تہاکوں جمع ݙکھیندے ہیں، ݙیکھݨ پاݨی جیڑھا جمع اتھاں تھیا کھڑا ہے۔ اتھے ماشاءاللہ ٻہوں زیادہ پاݨی تھی ڳیو۔ اتھے ٻہوں زیادہ پاݨی ہے دوستو، ݙیکھݨ ݙیہدے تاں پئے ہیں، ݙیکھݨ اللہ وارث ہے وت۔ خدا کرم کریسی۔ لڳدا تاں ایویں ہے جو تقریباً میݙے خیال وچ نیٹ تاں ڳل نہ ڳیا ہووے۔ ہاں، لڳدا پئے میں نیٹ ڳل ڳئے۔ او سٹینڈ گھنݨا انشاءاللہ، میں ولاگ کیتے سٹینڈ گھنݨا بھائیو۔ تاں اللہ خیر کرے، ݙیکھݨ ݙیہدے پئے ہیں۔ بہت زیادہ پاݨی ہے، ݙیکھو ماشاءاللہ۔ بہت زیادہ پاݨی ہے۔ تاں ݙیکھو، ݙیکھݨ نیٹ، او اٹھاویں شٹاویں نہیں، نہ کریں، کجھ ہی نہ کریں۔ گھیل یار، گھیل آ۔ اچھا، ݙیکھو، اے ہݨ دوست میݙا گھلیندا پئے، چل بھئی گھیل، گھیل۔ وچ رسے تے کڈھ ٻاہر رکھ ݙے۔ تساں اے نیٹ ٻاہر کرو، تے بہت زیادہ پاݨی ہے، ݙیکھو تساں، اے ݙیکھو دوستو۔ ہاں۔ بہت زیادہ پاݨی ہے، جیندی وجہ نال اڄ نیٹ ساݙا جیڑھا ہے نا، مقصد ہے بس ختم ہو چکا ہے۔ اے کندھی ہے ماشاءاللہ، ݙیکھو تساں، آہا ہا، پیارا پیارا موسم ہے یار، کیا بات ہے۔ تے اڄ دوستو میکوں روزہ ہی ہے، اللہ خیر کریسی، کوئی مسئلہ نہیں تھیندا اڄ۔ جی جی۔ بیک کیمرے نال ݙکھاؤ اساں نیٹ۔ اساں ہݨ نیٹ چھکیسوں، تقریباً تہاکوں بیک کیمرے نال تہاکوں ݙکھیندے ہیں، انشاءاللہ اللہ خیر کرے۔ اے چھکی ودا ہے، ݙیکھو۔ ہاں ہاں، چھکی کان ہے تاں توں ہی چھک جیویں۔ اے چھکیندے پئے ہیں، پاݨی چوں اساں کڈھدے پئے ہیں کیونکہ اے خراب تھی چکا ہے۔ پاݨی سارا۔ اے چھکی ودے نی لالے، آہا ہا، پاݨی گھلیا، شاباش جی، شاباش۔ اے ساݙا نیٹ ہے جیڑھا اوں ݙینہوار تہاکوں اساں ویڈیو ݙتی ہئی باقاعدہ۔ تاں اے تساں غلط کیتی ودے وے، پاݨی نال لئی ودے وے۔ اے ݙاڈھا قانون ہے تہاݙا بھائی۔ تے اے بدل ہی ݙیکھو، ماشاءاللہ بدل اے ݙیکھو، اے اڄے ہی ودا ہے۔ بہت زیادہ بدل ہے۔ اوئے کٹھا نہ رکھا نا بھائی۔ اے تساں کٹھا نہیں رکھݨا۔ اے ݙیکھو چا مقصد اے، کیا بات ہے بھائی۔ بس ٹھیک ہے، اتھے ہی رکھو، کتھے کتھے ویندے جی وہ؟